میں اس ویلے ٻدھان اچ موجود ہاں تے میݙے نال اے مصلی برادری موجود ہن، جیڑھے کہ تساں ݙیہدے رہندے وے، انہاں دے نال روڈ دے گھر ہن تے انہاں دی اڄ شادی ہئی۔ میݙے نال دلہی موجود ہن تے انہاں دے والد صاحب تے چاچا تے ملک رمضان عرف انا ملک، اے وی موجود ہن تے ملک مہربان وی موجود ہن، ڈاکٹر صاحب۔ تے انہاں نے اڄ شادی دا اختتام کیتا ہے۔ اڄ انہاں دی روٹی ہئی، ٻہوں وݙی روٹی ہئی۔ تے میݙے کول انہاں وی پہلے میکوں سݨائے کہ بھئی اتھاں چار پنج ڈنگر اساں کٹھے ہن، علاقے دے لوکاں کوں اساں روٹی کھوائی ہے۔ تے تساں ݙیہدے پئے وے، اے تساں اے ݙکھاؤ، تمبو ݙکھاؤ۔ اے ٻہوں وݙے تمبو انہاں لین۔ باقی جیڑھا انہاں نے ٹیبل دا بندوبست کیتا ہے، کرسیاں دا بندوبست کیتا ہے، میں آہداں کہ شاید اساݙے ڄٹ بھرا ایویں ٻہوں گھٹ کریندے ہوسن۔ تے میں انہاں کوں مبارک ݙیساں کہ تساں ٻہوں وݙا انتظام کیتا ہے، تہاکوں شادی مبارک ہووے۔ تے میݙے نال موجود ہن ڳبھرو صاحب تے اوندے والد صاحب، تے میں انہاں دے کول اے پچھساں کہ ایں شادی دے کرݨ اچ تساݙی اپݨی امداد ہے یا زمینداراں امداد ݙتی ہے، ملک رمضان ٻدھ نے امداد ݙتی ہے، ٻہوں سارے ملکاں امداد ݙتی ہے، ایندے وچ اہم کردار کہیں ادا کیتا ہے؟ ملک نے ٻہوں امداد کیتی، ملک صاحب تے ٻنہاں لوکاں وی، سارے شہر آلاں، ٻدھ سیگڑا، خانے آلا، ساراں ٻہوں امداد کیتی اور انے ملک ٻہوں، میں انہاں دا ٻہوں شکریہ ادا کرینداں، انہاں ٻہوں امداد کیتی۔ اچھا، تساں اے ݙسو کہ اڳے پچھے وی تہاکوں ملک صاحب ہوݨاں امداد ݙیندے رہندے ہن، میں سݨدا پیاں۔ جی ہاں جی۔ میکوں لوکاں وی ݙسے، تہاݙی برادری دے لوکاں ݙسے، جی۔ تہاݙے کوئی بیمار تھی ونڄن، گݙی وی ݙیندے ہن، امداد ساری کریندے ہن۔ باقی ایویں ڳالھ ہے؟ بالکل ایویں ڳالھ ہے۔ سارے جتنے ہن، حاجی فدا ہے، انا ملک ہے، سارے امداد کریندے۔ اچھا۔ جی ہاں، انہاں دا بھلا کرے، ٻہوں اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ تساں کے فرمیسو، کیویں تساݙی شادی اڄ گزری؟ شادی تساں کے ݙٹھا؟ کیویں لوک تہاݙے نال اتھاں شریک تھئن، اپݨی ساری برادری دے، تہاݙی برادری دے؟ تساں کی آکھسو؟ اساں تاں ماشاءاللہ بڑے خوش ہیں جی کہ ساݙی برادری، تمام زمیندار، سارے لوگ، غریب امیر، ساݙی شادی تے شرکت کیتی نے۔ اساں ٻہوں خوش ہیں۔ ملک رمضان 50,000 روپیہ دیا تھا کہ اے تہاݙی شادی دا خرچہ ہے، غریب لوکاں دا اے امداد ہے۔ اپݨی گݙی وی کیتی، آپ وی سیل کریندا ہے، پھردا ٹردا ہے، غریب لوکاں وی عیش کریندا ہے۔ اللہ اس کوں خوش رکھے۔ ملک ٻئے وی سارے نے، کہیں کݨک ݙتی ہے، کہیں لکڑ ݙتی ہے، کہیں کجھ شے ݙتی ہے، کہیں کجھ شے، ٻہوں وݙی امداد تھئی ہے۔ اے تقریباً ہی 6 لاکھ، 7 لاکھ تے شادی ہوئی ہے۔ تے اساں اوندے ٻہوں شکریہ ادا کریندے انہاں لوکاں، سارے زمینداراں دے۔ جگہ وی انہاں دی، انہاں ݙتی ہے، سارا حساب کتاب انہاں کیتا ہے، بھئی غریب لوک ان تے خوش تھیون۔ اساں ٻہوں خوش ہیں سر کہ اللہ دی ذات انہاں کوں ٻہوں ݙیوے۔ تے اساں بالکل پورا علاقہ چھوڑ کے اتھے آ کے تے انہاں کول اساں رہائش کریندے ہیں۔ اچھا، میݙے نال ہݨ دلہا صاحب موجود ہن۔ دلہا صاحب، تساں اے ݙسو، تساں اتھے رہندے پئے وے، تہاݙے نال گھر ہن، تے تہاݙی جیڑھی سب توں وݙی امداد جیڑھی ہے، تہاکوں ملک رمضان عرف انے ملک نے امداد ݙتی ہے، تساں انہاں دا شکریہ ادا کرو تے تساں انہاں کوں آکھو کہ ساݙے واسطے دعا کراون۔ ملک ݙتی، ملک انے ڈون۔ اچھا، اڳاں۔ اچھا چاچا، تساں اے ݙسو کہ تساں جیڑھی اتھاں اڄ اپݨی شادی رچائی ہے تے ٻہوں مزہ آئے ݙیکھ کے۔ ہاں، شادی تے بڑا سکون آیا صاحب۔ تے اساں یار انہاں ملکاں سرداراں دے بڑے کوئی ہیں، شکر گزار ہیں۔ زیادہ طور ملک نے ٻہوں ہیلپ کیتا ہے ساݙے نال۔ حاجی فدا تھی ڳیا، ملک اے تھی ڳیا، فتح شیر حاجی، سارے انہاں لوکاں نے ساݙے نال ٻہوں مدد کیتی ہے۔ اے انہاں دے سارے نال ساݙا کم نہ اے شادی کرݨا۔ جیڑھا کجھ انہاں دی امداد نال تھی ڳیا ہے۔ اساں جیڑھا کجھ وی کیتا انہاں زمینداراں دی امداد نال کیتا ہے۔ باقی ساݙی اتنی جرات نہ ہئی۔ انے ملک آکھا بھائی ساݙے ہمسائے ٻہہ کے ایویں نہ آکھے کوئی وی جو ہے نا، اے شادی مصلیاں تہاݙی نہیں، میݙی شادی ہے۔ اپݨی کر کے ساݙے نال نبھائی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ وݙی ڳالھ ہے۔ ہاں۔ باقی سارے لوکاں دی جیڑھی ساݙے نال ہیلپ کیتے نے، ٻہوں بڑی بڑی مہربانی انہاں لوکاں دی۔ ہاں۔ اچھا، میݙے نال ہݨ ملک رمضان عرف انا ملک موجود ہن تے میں انہاں دے کول اے پچھاں کہ بھئی تہاݙے گوانڈھی ہن، تساں انہاں دی بڑی امداد کیتی ہے، کیونکہ انہاں نے آکھا ہے، ٻہوں سارے آدمی آکھے، اڳے وی پہلے وی آکھے، تے تساں انہاں دی پہلے وی امداد کریندا رہندے، میں سݨدا رہنا۔ تے تساں کوں کیا محسوس تھیا ہے، کیوں تساں انہاں دی امداد کیتی، آخر وجہ؟ اے غریب لوک ہن، ساݙے وسبے وچ ٻیٹھے آئے، ساݙے نال تعاون کرین ہر ڳالھ دا۔ کوئی وی ہووے، انہاں دی مہربانی ہے، کیوں جو ساݙے علاقے چ آئے ٻیٹھے ہن ٻہوں عرصے توں۔ ماما نواز انا کھڑے ہن، ماما نواز انا سونا۔ ٹھیک ہے، اچھے لوک ہن، ساݙے نال بڑا اچھا پیو ݙاݙے کول وقت گزریندے پئے ہن۔ کیوں جو ایویں سمجھو کہ ساݙے نال بڑا تعاون کرین ہر ڳالھ دا، اساں انہاں نال تعاون کرینے ہیں۔ ٹھیک ہے، ساکوں کیڑھی ڳالھ ہووے، ضرورت تھی ونڄے، انہاں کوں الا کرینے ہیں، کالی رات کوں آندن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اڄ تساں انہاں دی شادی ݙیکھ کے تہاکوں خوشی محسوس تھیندی پئی اور کتنی حد تک محدود تھی؟ ٻہوں خوشی ہے ساکوں بڑی، ایویں سارے ملکاں دی شادی ہوندی ہے، کیویں انہاں دی شادی ہے، یکا تعاون کرائے۔ ٹھیک ہے، غریب لوک ہن، بڑے اچھے لوک ہن۔ ڈاکٹر صاحب، تساں انہاں دی شادی کوں کیویں ݙٹھا ہے، مسلیاں دی شادی کوں؟ بڑی بہترین شادی ہے، غریب لوک ہن، اساں نے تعاون کیتے نے، ساݙے نال کیتا ہے، بڑا مزہ آئے۔ ٻہوں عرصے کوں ساݙے کول ٻیٹھن تے ساݙے بھرا ہن، ٹھیک ہے، مطلب چنڳے بندے نے، سونا ملک کھڑے، نواز کھڑے، اے گھوٹ صاحب کھڑے، بڑا ساݙے نال تعاون کرینے، اساں نے امداد ݙتی غریب لوکاں۔ تساں ݙسو صاحب، تہاکوں اے شادی کیویں لڳی ہے؟ تساں کیویں ݙیہدے رہے وے شادی کوں؟ کیا محسوس ہے؟ کتنی خوشی تھیندی پئی ہے؟ جی، اے ساݙے دوست ہن ملک رمضان اور انا ڈون، انہاں بڑا تعاون کیتا انہاں دے نال۔ اساں جیڑھا کر سڳدے سے، اساں کیتے تھوڑا بڑا جیڑھا اساں ایہو کر سڳدے ہاسے۔ تے زیادہ کر انہیں ملک فنڈراں تک تے اے تک تعاون کیتا انہاں دا۔ تے ساݙے دوست ہن، بھرا ہن، چار پنج منجی انہاں کٹھیاں ہن۔ تے انہاں دے نال ݙے گھن کیتا نے، نال ݙوجھے گھر دی شادی، انہاں دے ٹینٹ سامݨے لڳے ہوئے ہن۔ بھیݨ بھرا دا رشتہ تھی۔ بھیݨ بھرا دا رشتہ تھیا، ݙے گھن آپت انہاں دا تھیا ہے۔ تے بڑا مزہ آندا پئے، بڑے سارے زمینداراں کوں انہاں کانڈ ݙتی ہے۔ تے ٻاہر کول، کندیاں شہر، کلور کول انہاں دے مہمان ہن۔ کہیں قسم دی انہاں کیا نہیں تھی، اساں انہاں نال تعاون کیتا ہے۔ تے مقصد ہے بڑا مزہ آندا پیا۔ ساݙے علاقے دے وچ پہلی پہلی ٻہوں وݙی شادی تھئی ہے۔ جیڑھا انہاں زمینداراں the record he تروڑ ݙتا، سارا انہاں نال تعاون ہی کیتا ہے۔ تے خاص کر ملک رمضان دے اے بڑے مشکور ہن سر۔ ملک رمضان انہاں نال بڑا تعاون کیتا ہے، مالی وی تے جانی وی۔ حاضرین ناظرین، میکوں وی شادی دی دعوت ہئی، میں انہاں کوں مبارکباد ݙیساں تے انہاں دا میں شکریہ ادا کریساں۔ میں وقت تے نہ پہنچ سڳم کیونکہ میں ڈیرے ڳیا ہوں، اتھاں ساݙے اے سی صاحب دے بھتریجے دی شادی ہئی، میں او اٹینڈ کرݨے ڳیا، میکوں فرصت ملی، میں فوراً اتھائیں آ ڳیا۔ اے ہݨ لوک جمع ہن تے میں انہاں دا ہک واری ولا شکریہ ادا کریساں تے گھوٹ کوں مبارک ݙیساں، اوندے والد کوں مبارک ݙیساں۔ خدا حافظ۔